عبد الله. سيدي زينب لما راح الحسين ايش قالت له؟ قالت لاخويا ما لي غيرك يا حبيب امي الزكية، ما لي غيرك يا الذبيح الغاضرية، ما لي غيرك يا الجنيد خيمة علي، ما لي غيرك. قالت زينب اخويا والاخ ماك بغلاته، اذا يموت الاخ يموت الخواطر، اذا يموت الاخ يموت خواته. تقول له اخويا ابو علي، اخويا ابو علي انا مشيت درب الما مشيته، اخويا وجدت انا خيره وجيت. انا من جلة الوعي نخيته. ايش قالت زينب؟ قالت نخيت وصاح زينب وين اخوتي؟ قلها زينب اين الحسين؟ قالت له قتل الحسين. اين العباس؟ قتل العباس. قال زينب وين اخوتك وين اخوتك؟ تقول له وانا من الروس اسمع وين اخوتي، الهضمني من نشدني وين اخوتي اخوتي اخوتي، الروس اثنين انصدن علي. يلا هسه تقدر تنادي الحسين ها وانت واقف يمه بجواره، وهذه الليله ليله الجمعه ليله استجابه الدعاء. يلا كنا حسين يا حسين.